Good morning, dear students. Today, inshallah, we're going to start chapter 3, which is the last one in unit 1. In this lesson, we are going to talk about the chemical reactions in the living organism body. In the previous lesson, we have learned about the biological macromolecules that build our body, which are the carbohydrates, lipids, proteins, and nucleic acid. Today, inshallah, we're going to talk about the chemical reactions that take place by these biological macromolecules. طيب احنا كنا اخذنا المونومرز بتاعت كل polymer in the previous lessons. يعني مثلا carbohydrates احنا عندنا المونومر of carbohydrates is the monosaccharides or the glucose. Lipids, its monomer is fatty acids. Proteins, its monomer is amino acid. And finally, nucleic acid, its monomer is the nucleotide. Then we talked about the bonds that bind these monomers together. And then هنا, glucose, they bind together by glycosidic bond, fatty acids by using ester bond, amino acids, peptide bond, and nucleotide by covalent bond. هنا عندنا معنى كده إن البادي بتاعنا بيعمل two kinds of chemical reactions. These chemical reactions by taking the food اللي هي polymer, carbohydrates or lipids, proteins and nucleic acid, break them down into their monomers. And then our body takes these monomers and build polymers again. يبقى احنا هنا عندنا two kinds of chemical reactions happens in our body. بناخد الكربوهيدرات واللبيدز والبروتينز والنيوكليك أسيد في الفود بتاعنا. بعد كده البادي بتاعنا بيبتدي يعملوا digestion ويحولوا للمونومرز اللي هي جلوكوز وفاتي أسيد وأمينو أسيد. بعد كده البادي بتاعنا بيبتدي يستخدم المونومرز دي عشان يعمل building لبوليمرز the polymers that it needs. يعني مثلا لو هنتكلم على البروتين احنا بناخد البروتين ده في الميت في اللحمه والفراخ التشيكن والفيش البادي بتاعنا بيبتدي يعمله دايجستشن ويحوله الامينو اسيدز الامينو اسيدز دي في البادي بتاعنا البادي بتاعنا بيبتدي ان هو يعمل لهم جويننج توجذر اجين عشان يعمل البوليبيبتايد في الفورمز اللي هو عايزها يعني مثلا ممكن ياخد الامينو اسيدز دي يعمل بيها ماسلز يعمل بيها اورجنز يعمل بيها جلاندز يعمل بيها هرمونز انزيمز اي حاجه البيلدينج يونت بتاعتها امينو اسيد فهنا احنا عندنا two kinds of chemical reactions ان احنا بناخد البوليمرز نحولها لمونومرز وبعد كده البادي بتاعنا بياخد المونومرز دي يحولها لبوليمر طيب يبقى احنا هنا chemical reactions that happens in the body of the living organism we can call them biochemical reactions ليه بنسميها biochemical reactions because it takes place inside the body of the living organism. طيب بنسميها اسم تاني وده اللي هنستخدمه بقى دايما على طول بنسميها metabolism. يبقى احنا هنا دلوقتي the chemical reaction that takes place inside the body of the living organism we call it metabolism. As we said as we mentioned احنا عندنا metabolism او reactions دي احنا عندنا two types of reactions. بس قبل كده لازم نعرف يعني ايه ميتابوليزم هنقول it's a group of biochemical reaction وعرفنا ليه biochemical that take place in the body of the living organism and it stop leads to death لو البيولوجيكال chemical reaction دي وقفت في جسمنا ال living organism ده هيموت طيب احنا قلنا الميتابوليزم دي عبارة عن two kinds of reactions اول واحدة بنسميها catabolism and the second one is anabolism يبقى عندنا الميتابوليزم عبارة عن two parts catabolism and anabolism طيب يعني ايه بقى catabolism وanabolism catabolism means that we take the polymer our body takes the polymer and change it into monomer the polymer and change it into monomer as you can see the monomers are binded together by bonds like these When we break these bonds, it's going to release energy. It's going to release what? Energy. علشان كده دايما كنا بنقول انت لازم تاكل علشان ايه؟
الاكل بيديك طاقه، الاكل بيديك طاقه ازاي؟ علشان هو بوليمر، ولما بعمله دايجشن يعني بحوله المونومر بيحصل ريليز للانرجي اللي ستورد ان ذا بوندز اللي بايندينج المونومرز دي توجذر. طيب وات اباوت انابوليزم؟ الانابوليزم از ذا اوبوزيت بروسيس. المونومرز ار جوينج تو تشينج انتو بوليمر اند ذس بروسيس كونسيومز انرجي. يبقى احنا هنا عندنا الكاتابوليزم والانابوليزم ار اوبوزيت تو ايتش اذر. كاتابوليزم بوليمر بحوله المونومر، والانابوليزم مونومر تشينج ات انتو بوليمر. هنا عندنا البوليمر when we break it into monomers بيحصل release of energy، ودي مهمة جدا. المونومرز بقى when we build polymer by using it we consume energy. طيب هنا نقدر نقول الكاتابوليزم والانابوليزم عندنا expressed by this picture. احنا بناخد الفود ده polymer بيحصله breaking down يتحول للمونومرز and energy is released. This process بسميها كاتابوليزم. طيب بعد كده البادي بتاعي بياخد المونومرز دي and consume some of this energy okay to build another polymers biological macromolecules، والبروسيس دي بنسميها انابوليزم. هنا لو حبينا نقول what's the importance of metabolism هنقول it's necessary for growth and repairing damaged tissue. طيب growth and repairing damaged tissue دي معناها ان احنا بناخد المونومر نعمل بيه بوليمر، يبقى دي بسميها انابوليزم. and obtaining energy in the body of the living organism احنا قلنا ان احنا بناخد البوليمر نحوله المونومر وبيحصل release of energy، فالبروسيس دي بتبقى الكاتابوليزم. يبقى عندنا the importance of metabolism it's necessary for the growth repairing damaged tissue and obtaining energy in the body of the living organism. هنا عندنا الميتابوليزم دي عبارة عن ايه؟ قلنا anabolism and catabolism. طيب الانابوليزم دي بيحصل فيها ايه؟ قلنا المونومر changes into polymer. تمام. طيب احنا اخدنا الحكاية دي يا جماعة في اول سيشن خالص واحنا بنتكلم على البيولوجيكال ماكرومولكيول، وقلنا ان هي عبارة عن بوليمر بيتكون من مونومر. كنا قلنا when we put monomers together عشان نعمل البوليمر دي ليها اسم، البروسيس دي ليها اسم سميناها polymerization. سميناها ايه؟ polymerization. يبقى احنا كده ممكن نقول ان البوليمرايزيشن بروسيس دي is equivalent to the anabolism. البوليمرايزيشن دي equivalent لمين؟ للانابوليزم، عشان احنا بنحول المونومرز into polymers. طيب فاكرين لما اتكلمنا على الكربوهيدراتس وقلنا ان الكربوهيدراتس when we eat it it breaks down into glucose. بعد كده الجلوكوز ده enter inside our body cells ويحصل له oxidation and change into ATP اللي هي بتدينا الانرجي. يعني الاكسديشن اوف جلوكوز بيعمل ريليز لانرجي. طب ريليز لانرجي دي مين البروسيس اللي بتعمل ريليزنج لانرجي في البادي بتاعنا؟ لسه قايلينها من شويه اللي هي مين؟ الكاتابوليزم. اللي هي الكاتابوليزم. So we can say that ان عندنا الاكسديشن اوف جلوكوز is equivalent to catabolism. يبقى احنا هنا ممكن نقول على الانابوليزم polymerization، وممكن نقول على الكاتابوليزم زي مين؟ الاكسديشن اوف جلوكوز. يبقى لو جينا نعمل سامري كده عندنا للميتابوليزم اللي هي الانابوليزم والكاتابوليزم، هنقول ان الكاتابوليزم it involves releasing energy stored in the chemical bonds present in the molecules، واكزامبل ليها الجلوكوز اكسديشن. الانابوليزم using simple molecules to build up more complex substance through chemical reactions and it consumes energy. Example ليها ان احنا نعمل synthesis او formation of proteins from amino acids. طيب عندنا هنا سؤال choose the correct answer. بيقول لنا anabolic and catabolic process. The first process is polymerization and the second is oxidation.
The first process produces energy and the second consumes energy. The first process is oxidation and the second one is polymerization. They always occur in the same organelle of the cell. هنا هنختار مين. Anabolic means anabolism. وكاتابوليك means catabolism. احنا لسه قايلين يا جماعة من شوية ان anabolic اللي هي الانابوليزم ان احنا بناخد monomers بنعمل بيها polymer. يعني بنسميها polymerization. والكاتابوليك اللي هي الكاتابوليزم is equivalent to glucose oxidation. يعني ممكن نقول عليها oxidation. يبقى in this case we are going to choose number A. The first process is polymerization and the second is oxidation. طيب احنا هنا عندنا الميتابوليزم is a chemical reaction. طيب احنا كنا اخذنا في third prep اي chemical reaction consists of what? Any chemical reaction بتبقى consists of reactants والreactants دي gives products وعندنا هنا ال condition of the reaction. هنا عندنا الميتابوليزم او ال condition of the reaction in the case of metabolism بيبقى لازم ليها assistant. الرياكشن دي عشان تتم في البادي بتاعنا محتاجه assistant، محتاجه مساعد ليها. المساعد ده اللي هو الانزايم. طيب مين هو الانزايم ده؟ احنا كنا اخدناه السنه اللي فاتت في ثيرد بريب بس كنا اخدناه باسم تاني اللي هو كاتاليست. سميناه كاتاليست. كانت ايه الفانكشن بتاعت الكاتاليست دي؟ الفانكشن بتاعته ان هو كان بيعمل speeding up للكيميكال رياكشن، increase the rate of the chemical reaction. كنت شرحتها لكم قبل كده وقلت لكم ان الكاتاليست ده بالظبط عامل زي ما يكون عندنا كيميكال رياكشن ولد عايز يعدي الشارع. نعتبر ان الولد ده الرياكتنت وعايز يروح يعدي الشارع علشان يدي البرودكت. ومش عارف كل ما يجي يعدي يلاقي العربيات زحمة ومش قادر يعدي فبيجي حد يمسكه من ايده كده ويروح معدي. مين اللي بيمسكه هنا في الكيس دي؟ الانزيم. زي مثلا عندنا في الفيديو ده لو بصينا للفيديو ده الشخص ده راجل كبير عايز يعدي الشارع وزي ما انتوا شايفين كده الشارع مليان عربيات وبالنسبة له ان هو ايه تعدية الشارع صعبة وهو بطيء جدا. فبيجي واحد اللي هو البوليسمان ده اللي هو بالنسبة لنا هيبقى الانزيم هياخد الرياكتنت ويعديه الشارع اللي هو الكيميكال رياكشن يخليها تتم أسرع. زي ما انتوا شايفين البروسس بقت أسرع due to the catalyst or the enzyme in this case. يبقى هنا عندنا ده الرياكتنت وهنا ده الانزيم بيبتدي ان هو يمسك في الرياكتنت ويسرع البروسس شوية. ده بالظبط شغل الانزيم في الكيميكال رياكشن. بيعمل سبيدنج اب للكيميكال رياكشن. يبقى هنا عندنا الكاتابوليزم البوليمر تحول لمونومر وبيعمل ريليز اوف انرجي والانابوليزم المونومر with energy بيتحول لبوليمر. With the assistance of A in the presence of A enzyme اللي هو catalyst inside our body بيعمل speeding up للchemical reaction. طيب هنا بيبقى عندنا ادي هنا الرياكتنت الانزيم بيمسك فيه وبيبتدي ان هو يبتدي الchemical reaction لغاية ما يدينا البرودكت والانزيم بينفصل عن الرياكتنت او بيسيبه ويمشي. زي ما قلنا كده الولد الراجل الكبير هيمسك الولد يعديه الشارع وبعد ما يعديه الشارع بيسيبه ويمشي ملوش دعوة بيه. هنا عندنا في الكيميكال رياكشن دي الرياكتنت بالنسبة لنا بنسميه سبستريت. الرياكتنت بنسميه اسم جديد بنسميه سبستريت. يبقى هنا عندنا الانزيم is going to bind with the substrate يدينا حاجة اسمها intermediate compound during the reaction, the occurrence of the reaction وبعد كده بيدينا البرودكت اوف ذا رياكشن والانزيم leave it to start another chemical reaction or to bind with another substrate. طيب احنا شايفين هنا شكل الانزيم وشكل السبستريت يا جماعه علشان يقدروا يشبكوا في بعض ليهم special shape عاملين زي البازل كده. ده بيقول لنا هنا ان الانزيم عندنا is very specific. يعني ايه؟
يعني كل انزيم ليه certain substrate علشان يشبك فيه. كل انزيم ليه certain chemical reaction بيعمل لها activation. يعني مثلا الانزيم اللي responsible for digestion ما ينفعش نستخدم هو نفس الانزيم اللي بنستخدمه for respiration مثلا او excretion process. فده معنى كلمة ان الانزيم is very specific. كل انزيم ليه certain substrate بيشبك فيه. عشان كده نقدر نقول ان الانزيم والsubstrate دول عاملين زي الكي اند لوك. كل كي ليه اللوك بتاعه اللي بيفتحه. ما ينفعش ان انا اجيب كي مختلف للوك تاني. فده بالظبط اللي بيحصل مع الانزيم والsubstrate. طيب الانزيم ده بقى عباره عن ايه؟ الاستراكشر بتاع الانزيم، الانزيمز اللي في جسمنا دي معموله من ايه؟ الانزيمز اللي معموله اللي موجوده في جسمنا دي بتبقى ميد اوف امينو اسيد، لونج تشين اوف امينو اسيد، يعني اتس ميد اوف بروتين، ميد اوف وات؟ بروتين. البروبرتيز بقى بتاعت الانزيم، احنا قلنا الانزيم ده ايه الفانكشن بتاعته؟ اول فانكشن ان هو بيعمل سبيدنج اب للكيميكال رياكشن. طيب هو بيعمل speeding up للchemical reaction ده بيحصل له حاجة؟ لا، احنا قلنا ان هو they participate in the reaction without getting affected. بيشبك في substrate ويدي product وبعد كده بيمشي ملوش دعوة بالproduct. فايه؟ not getting affected. تاني حاجة قلناها عن enzymes ان هما they are highly specific. يعني ايه highly specific؟ يعني كل enzyme ليه substrate بتاعه اللي بيشبك فيه. طيب احنا هنا لو بصينا للصوره دي الانزيم عنده تو سايدز، السبستريت بيشبك في انهي سايد؟ بيشبك في الابر سايد. ده المكان اللي السبستريت بيشبك فيه عند الانزيم بنسميه اكتيف سايت، بنسميه اكتيف سايت. السبستريت اللي هو الرياكتنت بتاع الرياكشن كومباين وذ ذا انزيم ان اتس اكتيف سايت وبيبتدي يدينا الانترميديت كومباوند، ده بيحصل الرياكشن اوكيرز وبعد كده بيدينا البرودكت او ريليست، البرودكت بيطلع والانزيم از فري تو ريبيت ذا رياكشن. ده بالنسبه هنا للكاتابوليزم، عندنا بوليمر بيتحول لمونومر. طب الانابوليزم العكس، بيبقى عندنا المونومرز بتشبك مع انزيم يحصل هنا اوكيرنس للرياكشن ويدينا البوليمر اللي هو البرودكت والانزيم is free to repeat the reaction. هنا عندنا third property للانزيمز ان هي affected by the hydrogen ion concentration اللي هي pH and the temperature، وهنعرف ازاي بعد شوية. طب لو جينا ندي بقى definition للانزيم، نقول مين هي الانزيمز دي؟ اول حاجة هنقول ان الانزيمز دي are biological catalyst. تمام، catalyst لانها بتعمل speeding up للchemical reaction. طب ليه بنقول انها biological؟ because it is present in the body of the living organism. فهنا عندنا الانزيمز are biological catalyst made up of what؟ made up of protein زي ما قلنا، يعني build up from amino acid. ايه الفانكشن بتاعتها؟ they speed up the chemical reaction inside the cell. يبقى هنا الانزيمز are biological catalyst made up of protein and they speed up the chemical reaction. طيب عندنا الانزيم بيعمل حاجة تانية غير ان هو بيعمل speeding up للchemical reaction، عنده مهمة تانية. ايه المهمة التانية دي؟ ان هو بيعمل decrease للactivation energy of the reaction. يعني مين الactivation energy of the reaction دي؟ اي chemical reaction يا جماعة عشان تتم محتاجة energy تعمل لها activation، محتاجة كده energy تهزها شوية أو تشجعها أو تعمل لها stimulation علشان تتم. طيب in the presence of the enzyme the activation energy دي بتقل. احنا بنبقى محتاجين energy قليلة قوي in the presence of enzyme to start the reaction. فده طبعا هيزود الريت بتاع الرياكشن، هيخليها تبتدي أسرع وتتم أسرع. In the absence of the enzyme, the activation energy دي بتبقى كتير. يعني ايه بتبقى كتير؟ يعني الرياكشن it needs large amount of energy in order to start، علشان بس تبتدي. طيب هنا الجراف اللي قدامنا ده، عندنا هنا two graphs للactivation energy بتاعت الكيميكال رياكشن.
هنا مره with enzyme ومره without enzyme. هنا without enzyme بنبص ان علشان الانرجي الكيميكال رياكشن ستارت الاكتيفيشن انرجي بتاعتها is very high as you can see اللي هو الجراف الاحمر ده. طيب in presence of enzyme بقى الاكتيفيشن انرجي اللي needed for the chemical reaction decrease. يبقى معنى كده ان احنا عندنا الرياكشن will take place faster علشان هتبتدي اسرع لانها هتوصل للاكتيفيشن انرجي اللي هي سمول اماونت بسرعه. ده بالظبط كده زي ما شبهتها لكم في الكلاس لما في مثلا واحد ولد كسلان عندي على في الكلاس ونايم وتعبان ومش قادر يعمل اي مجهود وانا اقعد اهز فيه قوم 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 يا فلان قوم علشان ايه الايه السيشن تبتدي تكمل السيشن معايا. بقول له كده هو ايه ده بيحتاج مني انرجي كتير اكتيفيشن انرجي. او لما تكون مثلا انت قاعد في البيت ونايم وماما عماله بتصحيك يلا قوم قوم بسرعه علشان بابي ايه قوم بسرعه علشان ايه تبتدي مذاكره وانت يا ماما سيبيني انام انا مش عايزه انام وكده. ماما بتحتاج انرجي جامده. طيب لو ماما جت وقالت لك قوم بسرعه لحسن بابي واقف على الباب هتروح قايم بسرعه. يبقى بابي ده بيعتبر الانزيم او الكاتاليست اللي خلى الرياكشن تتم اسرع اللي هي في الحاله دي بتاعتنا ان انت هتقوم من النوم بسرعه وتبتدي ان انت ايه تجهز مثلا. تمام كده. طيب يبقى احنا هنا الانزيم عندنا enzymes are biological catalysts made up of a large protein molecules they speed up the chemical reaction inside the cell and they decrease the activation energy. يبقى احنا دلوقتي عرفنا ايه هي الاكتيفيشن انرجي بتاعت الكيميكال رياكشن. الاكتيفيشن انرجي is the minimum energy needed in order for the chemical reaction to occur. الاكتيفيشن انرجي دي بتقل in the presence of enzyme وبتزيد in absence of enzyme. طيب تعالوا نحل مع بعض السؤال ده. بيقول لنا choose the correct answer. All the following statements are correct except all the proteins are enzymes, all the enzymes are protein, all the enzymes contain peptide bonds, all proteins contains nitrogen element. بيقول لنا هنا all the following statements are correct except. طيب نشوفهم واحدة واحدة كده. بيقول لنا all the proteins are enzymes. هو كل البروتين اللي في جسمنا عبارة عن انزيم؟ أكيد لأ. طيب ممكن نختار دي. طب الثانية all the enzymes are protein. صح كل الانزيمز are made up of protein. All the enzymes contain peptide bonds. أكيد contain peptide bond لأن peptide bonds دي اللي between الأمينو acids اللي هي بتعمل البروتين. طيب all proteins contain nitrogen element. أكيد لأنها البروتين دي معمولة من أمينو أسيدز والأمينو أسيدز فيها نيتروجين إليمنت. يبقى هنا هنختار نمبر A. هنا عندنا كل السنتنسز آر كوريكت إكسبت نمبر A. All the proteins are enzymes. الجملة دي غلط. طيب another question. Which of the following graphs illustrate the relation between the enzyme speed and the enzymes concentration. هنا عندنا بيحصل ايه هنا كل ما الانزيم concentration يزيد. هنا عندنا الانزيم concentration بيزيد الانزيم speed. هنا بيقول لنا الانزيم concentration لما بتبقى قليلة جدا السبيد بتاعت الانزيم بتريمين the same وبعدين بتقل كل ما بنزود الconcentration بتاعت الانزيم وبعدين ايه remains the same. هنا الانزيمز بتزيد gradually with the increasing of the concentration of the enzyme وبعدين بتثبت وبعدين بتقل بالتدريج تاني. هنا بيقول لنا ان الانزيم speed doesn't change with the increase of the concentration of the enzyme. يعني مهما زودت الconcentration بتاعت الانزيم الانزيم speed doesn't change. طيب هنا بيقول لنا ان عندنا الانزيم speed increases gradually with the increase in the concentration of enzyme لغاية ما بتوصل لcertain concentration وبعدين remains the same. احنا هنا الاختيار بتاعنا هيكون number D.
هنا عندنا الانزيم لازم يوصل لسيرتن كونسنتريشن اوكي علشان يدي الماكسيمم سبيد للكيميكال رياكشن، وبعدين بعد كده بتفضل كونستنت، مهما زودنا الكونسنتريشن خلاص السبيد مش هيزيد. What are the factors affecting the enzyme's action؟ ايه الفاكتورز اللي بتأثر على الفانكشن بتاع الانزيم؟ أول حاجة عندنا temperature of the reaction, hydrogen ion concentration, الانزيم concentration يعني الamount of the enzyme in the reaction, والsubstrate concentration يعني الreactant concentration. هناخد واحدة واحدة منهم ونتكلم عنها بالتفصيل. أول حاجة هنتكلم على the presence of inhibitors. دي الانهبيترز دي معناها ان هي حاجات بتوقف الاكشن بتاعت الانزيم دي، بس هناخدها مجرد بوينت كده انما مش هنتكلم عليها في اللسن. طيب اول حاجه عندنا التمبريتشر. اي انزيم يا جماعه بيبقى ليه سيرتن تمبريتشر بتبقى الاكتيفيتي بتاعته فيه عاليه، التمبريتشر دي بسميها الاوبتيمال تمبريتشر اوف ذا انزيم. هنا عندنا بيقول لنا the protein nature of the enzyme makes them extremely sensitive to the thermal change. Each enzyme has a certain temperature at which the enzyme is more active. كل انزيم ليه temperature معينة بيقدر يشتغل فيها، بيبقى with the highest activity. التمبريتشر دي بسميها الoptimum temperature of the enzyme، اللي هي التمبريتشر اللي فيها الانزيم بيبقى with highest activity، بيشتغل with its highest activity. هنا عندنا في البادي بتاع living organism الاوبتيمال temperature بتاعتنا it ranges from 37 to 40 degrees. يعني طول ما temperature بتاعت البادي بتاعتنا from 37 to 40 degrees الانزيم بيشتغل كويس، بيبقى with highest activity. طب ايه اللي هيحصل لو temperature دي decreased عن 37؟ gradually بيحصل decrease للتمبريتشر للاكتيفيتي بتاعت الانزيم. زي ما انتم شايفين كده الاوبتيمال تمبريتشر هنا في الجراف ده it ranges from 37 to 40. below 37 الاكتيفيتي of the enzyme gradually decrease، وبرده above 40 الاكتيفيتي بتاعت الانزيم decrease till stops. طيب احنا هنا بنقول ان احنا بنبقى مثلا لو التمبريتشر زيرو الاكتيفيتي بتاعت الانزيم gradually increase لغايه اما توصل للهايست او الاوبتيمال تمبريتشر، ساعتها الانزيمز اكتيفيتي بتبقى in its highest level. طيب هيحصل ايه لو احنا كملنا وزودنا درجه الحراره؟ if we increase the temperature above 40 الاكتيفيتي بتاعت الانزيم gradually decrease till stops. عشان كده يا جماعة احنا لما بنعيا وجسمنا حرارته بتعلى، يعني الحرارة بتاعتنا مثلا بتبقى فوق الفورتي، اهم حاجة او اول حاجة الدكتور بيقولها لنا ان احنا لازم ننزل درجة الحرارة. لازم ننزل درجة الحرارة ليه؟ عشان ما نأثرش على الاكتيفيتي بتاعت الانزيم اللي هي مسؤولة عن الميتابوليزم اللي موجود في البادي بتاعنا. طيب ايه اللي يحصل لو احنا الحرارة بتاعت جسمنا زادت فوق الاربعين؟ بيحصل decrease للاكتيفيتي بتاعت الانزيم. طب لو زادت زيادة بيحصل further decrease in the activity بتاعت الانزيم لغاية ما الاكتيفيتي بتاعته stop خالص. طيب لو احنا فرضنا مثلا ان درجة الحرارة بتاعتنا وصلت من 42 42 بس بعد كده احنا نزلناها، هيحصل ايه للانزيم؟ الاكتيفيتي بتاعت الانزيم هترجع زي ما هي؟ لا، في الحالة دي الاكتيفيتي بتاعت الانزيم ما بترجعش تاني، لان بيكون حصل destruction للانزيم خلاص بدرجة الحرارة العالية. يبقى احنا هنا لو حرارتنا زادت above 40 النيتشر بتاع الانزيم بيتغير، فحتى لو درجة الحرارة بتاعتنا نزلت وبقت normal ساعتها الانزيم بيكون اتغير فما بيقدرش يقوم بالفانكشن بتاعه. طب لو حصل والتمبريتشر بتاعتنا decreased، يعني احنا كنا في الoptimal temperature اللي هي عندنا 40 او من 37 ل 40 وحصل decrease في التمبريتشر بتاعتنا، كنا مثلا قاعدين في جو برد مثلا، هيحصل ايه للتمبريتشر بتاعت البادي بتاعنا؟ التمبريتشر بتاعت البادي بتاعنا هتقل،
فساعتها الاكتيفيتي بتاعت الانزيمز هتقل. طيب لو فرضنا ان احنا رجعنا علينا درجة الحرارة تاني ووصلناها من 37 ل 40، ساعتها الاكتيفيتي بتاعت الانزيم هترجع تاني، والانزيم مش هيكون حصل له اي حاجه وما حصلوش دامج. يبقى احنا هنا عندنا اوبتيمم تمبريتشر اللي هي رينجز فروم 37 تو 40. لو قلت عن 37 الاكتيفيتي بتقل بتاعت الانزيم، ولو زادت عن 40 الاكتيفيتي برضو بتاعت الانزيم بتقل. طيب ايه الفرق اللي بيحصل للاكتيفيتي بتاعت الانزيم لو رجعنا درجه الحراره مره تانية للاوبتيمال تمبريتشر؟ لو كانت زادت خلاص وبعدين رجعناها للاوبتيمال تمبريتشر تاني، الانزيم الاكتيفيتي بتاعته مش هيحصل لها ريستورنج، مش هترجع تاني لانه هيكون حصل له ديستراكشن بالهاي تمبريتشر. انما لو كانت في حاله ان التمبريتشر ديكريزد وبعد كده عليناها تاني للاوبتيمال تمبريتشر، الاكتيفيتي بتاعت الانزيم هترجع تاني عادي جدا. اتمنى الموضوع ده يكون مفهوم يا جماعه. هنا بيقول لنا choose the correct answer, which of the following illustrate the relation between the temperature of enzymes activity. The temperature and enzymes activity. The enzymes activity increase by continuous increase of the temperature, while the enzyme activity decrease by the continuous increase of the temperature. While عندنا the enzyme activities increase, then decrease by the continuous increase of the temperature. While the enzyme activities decrease, then increase by the continuous increase of the temperature. هنا عندنا the answer will be number C. هنا بيحصل لما بنعمل increase the temperature. لو احنا مثلا في zero temperature, the enzyme activity increase لغاية ما بيوصل للoptimal temperature, and then it decreases by the continuous increasing of temperature. يبقى هنا دي عندنا أصح جملة نختارها. Also from the factors affecting the enzyme زي ما قلنا ال pH اللي هي ال hydrogen ion concentration. برضو هنا عندنا الانزيم ليه its optimal pH. يعني ايه optimal pH؟ يعني عنده certain pH بيشتغل فيها. احنا عندنا ال pH يا جماعة it ranges from 0 to 14. انتوا المفروض اخدتوها في الكيمستري. هنا عندنا less than 7 بيبقى acidic medium، ومore than 7 بيبقى alkaline or basic medium، وال7 ده بنقول ان هو neutral. احنا في عندنا enzymes لازم الميديا تبقى acidic عشان تقدر انها تشتغل، وفي enzymes بتشتغل في الالكالين medium. طيب زي ما كان عندنا optimum temperature برضو عندنا optimum pH. عندنا optimum pH. Each enzyme has a pH value working at it with a maximum efficiency. ال pH دي بسميها optimal temperature. Most of enzymes in our body work at neutral pH أو almost neutral. Most of the enzyme يعني مش كلهم اللي هي 7.4. معنى كده إن أنا عندي في enzymes work في acidic media وفي enzymes work في alkaline media، إنما most of the enzymes work in neutral media اللي هي تقريبا 7.4. ال pH value بتاعتها 7.4. عندنا examples للenzymes دي pepsin enzyme and trypsin enzyme. هنا الانزيم اكتيفيتي ودي البي اتش فاليو. لو بنشوف كده هنا عندنا الانزيم اكتيفيتي في البيبسين انزيم انكريز انكريز لغايه ما بتوصل للهايست بوينت، وبعد كده بيبتدي يحصل لها ديكريز مع التشينج في البي اتش. طب لو بنبص هنا الهايست بوينت دي معناها الاوبتيمال بي اتش. لو نزلنا هنا تحت نبص على البي اتش جراديويشن هنلاقي ان هي 1. يبقى عندنا هنا البيبسين انزيم ده الاوبتيمال تمبريتشر بتاعته في اسيديك ميديا اللي هي 1 عشان هي less than 7. طيب نيجي عندنا للاذر انزيم ده اللي هو التريبسين انزيم. شايفين when we start at pH 3 الاكتيفيتي بتاعته 0. لما بنزود ال pH gradually الاكتيفيتي بتاعت الانزيم increase till it reach its highest activity في الاوبتيمال pH
لو بصينا كده تحت نزلنا كده يبقى معنى كده ان الـ optimum pH بتاعت التريبسين انزيم is almost 8 or 8.5، يعني it works in alkaline medium. دي بسميها الـ optimum pH of the enzyme. يبقى احنا عارفين ان احنا عندنا two examples للانزيم، pepsin enzyme ده it works in acidic medium، وtrypsin enzyme ده work in alkaline medium with high pH. هنا عندنا دي الـ pH scale، زي ما قلنا 7 ده neutral، less than 7 ده acidic، ودي الأكلات اللي بتبقى فيها acids، والكالاين وهنا ده الأكل اللي بيبقى alkaline. دي مجرد شارت عشان توضح لكم الـ pH scale. لو جالنا السؤال ده يقول لنا choose the correct answer. A person ate a piece of meat and after one hour from eating it, a chemical test had been carried out on a sample of the stomach of this person, showing a decrease in the activity of the pepsin enzyme, which is due to. احنا لسه واخدين من شوية يا جماعة قلنا ان البيبسين انزيم ده work in acidic medium، يعني بيشتغل في الاستومك. احنا المفروض عارفين ان الاستومك دي بتعمل secretion لهيدروكلوريك اسيد علشان تقدر تعمل digestion للفود، بتعمل digestion للبروتين inside. طيب هو دلوقتي عندنا الميت دي بروتين بتنزل في الاستومك، المفروض يحصل لها digestion by the help of the pepsin enzyme. بس هو هنا بيقول لنا ان بعد 1 hour لما اخدنا sample من الاستومك بتاعت البيرسون ده لقينا حصل decrease في الاكتيفيتي بتاعت البيبسين انزيم. طيب يا ترى ده ليه حصل؟ هل ان البيرسون ده اخد انتي اسيدز باي ذيس بيرسون، تيكينج انتي اسيدز باي ذيس بيرسون؟ انتي اسيدز يعني مضاد للحموضه، الحاجات دي احنا بناخدها، الادويه دي الانتاسيدز دي بناخدها لما نكون حاسين ان في حموضه عندنا. حموضه عندنا جايه من كلمه حمض او اسيد، بنحس ان في اسيدز كده طالعه من الاستومك عندنا لبقنا، بنحس بيرنينج افكت في التشست بتاعنا، فده بناخد له دواء اسمه انتي اسيد. انتاسيدز باي ذيس بيرسون او ديو تو ذا ستومك تمبريتشر از جريتر ذان ذات اوف ذا بودي، ولا ذا اماونت اوف فود واز فيري ليتل، ولا درينكينج ا كاب اوف اسيديك ليمون جوس باي ذيس بيرسون. تفتكروا ايه اللي ممكن يحصل علشان الاكتيفيتي بتاعت البيبسين انزيم دي تقل؟ نفكر كده، احنا عارفين ان البيبسين انزيم ده بيشتغل في اسيدك ميديا اللي هي زي الاستومك. طب ايه اللي هيخلي الاكتيفيتي بتاعت الانزيم اللي بيشتغل في اسيدك ميديا دي تقل؟ يا اما ان انا الميديم بتاعي يبقى ماتش مور الكالاين، يا اما ماتش مور اسيدك اللي هو بقلل بزود البي اتش او اقلل البي اتش عن الاوبتيمال تمبريتشر. طب مين في دول ممكن ينفع في التشويسز؟ تيكينج انتي اسيدز. ليه؟ علشان تيكينج انتي اسيدز دي معناها مضاد للحموضه، مضاد للاسيديتي، فمعنى كده ان هو هيزود او هيقلل الاسيديتي، هيقلل الاسيديتي معناها ان هو هيزود الالكالينيتي بتاعت الاستومك، يعني هيعلي الـ pH. فالـ pH لما تزيد الميديم مش هيبقى أسيدك، هيبقى بيزك، فأكيد الأكتيفيتي بتاعت الـ pepsin enzyme هتقل. في هنا سؤال بيقول لنا give reason. Enzymes are affected by the pH value. تفتكروا ليه يا جماعة الإنزيمز دي is affected by the pH value. Very very sensitive to the pH value. لو فكرنا كده في النيتشر، الكيميكال نيتشر بتاعت الانزيم، احنا قلنا ان الانزيمز دي ميد اوف امينو اسيدز، ميد اوف بروتين، يعني البيلدينج يونت بتاعها از ذا امينو اسيد. لو احنا بصينا للاستراكشر بتاع الامينو اسيد، ان احنا عندنا امينو جروب وكربوكسيل جروب، يعني عندنا بيزك جروب اللي هو الامينو جروب، والاسيدك جروب ده اسيدك جروب ايكوال ان اماونت. هنا بيقول لنا because they are protein substance that contain acidic carboxyl group اللي هي COOH and the basic amino group اللي هي NH2. فمعنى كده ان اي انزيم
هيبقى affected by the value of the pH. يعني الأسيدك والبيزك أو الهيدروجين آيون كونسنتريشن. ده ليه؟ علشان الأمينو أسيد بيبقى فيه التو جروبس، بيزك جروب اللي هي الأمينو جروب and أسيدك جروب اللي هي الكربوكسيل جروب. That's why the enzyme is highly affected by the pH value. آخر حاجة هنتكلم عليها بقى في اللسن هنا، إن إحنا we used the biological macromolecules دي في حاجة اسمها نانو بايو فارماسيوتيكلز. نانو جاية من النانو تكنولوجي اللي هي using very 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 small particles، نانو particles، وأكيد أخدتوها في الكيمستري. بايو فارماسيوتيكلز، بايو means using biological compounds. Pharmaceuticals in treatment, in pharmacy. In pharmacy يعني as a medicine. Nano biopharmaceuticals mean that we are going to use biological compound. We use it as a medicine, but in a nano form. Nano form يعني in very, very small size. يبقى هنا nano biopharmaceuticals is the application of nanotechnology into the world of medicine. بنستخدم النانوتكنولوجي في ان احنا نعمل medicine with very small size. It is a field involving the usage of nanoparticles to deliver biopharmaceutical products into the body. عشان ان احنا نقدر نوصل biopharmaceutical products اللي هي أدوية medicine made by biological compounds into certain parts of our body. It involves the knowledge of nanobiotechnology, biotechnology and biopharmaceutics. وده هنشوف له فيديو، هعمل لكم لينك ليه علشان تقدروا تفهموا ازاي بنعمل introduction لبيولوجيكال compounds in form of medicine، بتنستخدمها عشان تعمل treatment لcertain disease in a nano form. Nano form يعني in very very small particles. هعمل لكم، هسيب لكم اللينك بتاع الفيديو، هو انا جايباه من على بنك المعرفة، بس علشان احنا ما نطولش الفيديو اللي احنا بنشرح فيه، فهعمل لكم لينك للفيديو ده. ده موجود على بنك المعرفة، ممكن ان احنا نقدر نشوفه في اي وقت. هشغل لكم جزء منه كده بس علشان ناخد فكرة عنه.
طيب by this يا جماعة we have finished chapter 3. أتمنى إن أنتوا تكونوا فاهمين الدرس، ولو في حد عنده أي سؤال يا ريت يبعتلي. Thank you and have a good day.